وی معراج لا سرورزی سور شو پا براق مخی خادم دا پیغمبر زی سور شو پا براق مخی خادم دا پیغمبر زی معراج لا سرورزی معراج لا سرورزی سور شو پا براق مخی خادم دا پیغمبر زی سور شو پا براق مخی خادم دا پیغمبر دی معراج لا سرورزی معراج لا سرورزی سور شو پا براق مخی خادم دا پیغمبر دی سور شو پا براق مخی خادم دا پیغمبر دی او معراج لا سردار زمون زی پسر تاج دے او معراج لا سردار زمون زی پسار تاج دے القادر ویدار زمونگا نل شبی معراج دے القادر ویدار زمون نل شبی معراج دے پورتا پسا پرزی پورتا پسا پرزی پورتا پسا پرزی پورتا پسا پرزی خلقا خوشبوئی ترینا دا مشکو دا انبر دی خلقا خوشبوئی ترینا دا مشکو دا انبر دی معراج لا سرورزی معراج لا سرورزی سور شو پا براق مخی خادم دا پیغمبر دی سور شو پا براق مخی خادم دا پیغمبر دی او تیز دا دے براق دی او بکری دی دن درب او تیز دا دا براق دی او بکری دی دن درب زیلا دن بی ساغزی و بوری گبتر درب زیلا دن بی ساغزی و بوری گبتر درب او پاس خیر البشر زی پاس خیر البشر الله پس خیر البشر زی پس خیر البشر زی تلکا دا برق کول مرکب دا پیغمبر زی تلکا دا برق کول مرکب دا پیغمبر زی معراج لا سرور زی معراج لا سرور زی سور شو پا براق مخی خادم دا پیغمبر زی سور شو پا براق مخی خادم دا پیغمبر زی بابا آدم صفی اللہ ولد نبی پاول اسمان بابا آدم صفی اللہ ولد نبی پاول اسمان مسیح عیسیٰ اور روح اللہ موسیٰ کلم نبی سلطان مسیح عیسیٰ اور روح اللہ موسیٰ کلم نبی سلطان مسیح عیسیٰ اور روح اللہ موسیٰ کلم نبی سلطان مختار نجوم دا قمر زی مختار نجوم دا قمر زی مختار نجوم دا قمر زی یا لکا بلبل چی سلام دا صدبر زی معراج لا سرور زی معراج لا سرور زی سور شو پا براق مخی خادم دا پیغمبر زی سور شو پا براق مخی خادم دا پیغمبر زی او دا جوندل بمورشی دے پانی بازار کی او دا جوندن با اورشی دے فانی بازار کی او رازی با شورشی خلقا پانو خار کی یو رازی با شورشی خلقا پانو خار کی عبداللہ مسترزی عبداللہ مسترزی عبداللہ مسترزی یو کا پن پغاڑا لگونا پیٹی پسرزی یو کا پن پغاڑا لگونا پیٹی پسرزی معراج لا سرور زی معراج لا سرور زی
سور شو پا براق مخ کے خادم دا پیغمبر زی سور شو پا براق مخ کے خادم دا پیغمبر زی